ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين ٺل کان ارادو نيوز جي رپورٽر صدام حسين ڪنراڻي جي ٺل لڳ زميني معاملي تان بنگلاڻي برادري جي ڀائرن چاچن ۽ ڀائٽن ۾ جهيڙو جهيڙي ۾ فائرنگ هڪ ڄڻو مارجي ويو جڏهن ته عورت سميت ٽي ڄڻا زخمي ٿي پيا ٺل لڳ بي سيڪشن ٿاڻي جي حد ڳوٺ گلاب بنگلاڻي ۾ زميني تڪرار تان بنگلاڻي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو جنهن بعد ٻنهي ڌرين هڪ ٻئي جي مٿان فائرنگ جو سلسلو شروع ڪري ڇڏيو، جنهن جي نتيجي ۾ هڪ ڄڻو محمد امين بنگلاڻي گوليون لڳڻ سبب مارجي ويو، جڏهن ته فائرنگ ۾ گوليون لڳڻ سبب ٻنهي ڌرين جا هڪ عورت سميت ٽي ڄڻا زخمي ٿي پيا، واقعي بعد پوليس پهچي ڪري مقتول جو لاش ۽ زخمين کي تعلقه اسپتال ٺل پهچايو ويو. جونگل چوڪي جي انچارج علي گل چولياڻي موجب زمين جي ٻاري پٽڻ جا چاچا، ڀائيٽا ۽ ڀائر وڙهي پيا، جنهن ۾ گوليون لڳڻ سبب هڪ ڄڻو محمد امين بنگلاڻي قتل ٿي ويو، جڏهن ته عورت سميت ٽي ڄڻا زخمي ٿي پيا آهن. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمنٽ ٿي 5600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسي طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا. اور اس ڪي انسٽالمنٽ ريٽ ٿي 8500۔ پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.